های جونم وای عمرم بیتابم دیداره جونم وای عمرم بیتابم برای دیداره سر میذارم میفتم به پای دوباره سر میذارم میفتم به پای دوباره ای پسر موسی بن جعفر امام رضا کیه از تو بیتر ای پسر آقا فدای اسم قشنگت ای آینه زهرای اطهر ای امام مهربون جد صاحب زمان ای امام جون هرچی مرد ما جون هرچی عاشق وقتی زهرا هم برش میسازه عاشق وقتی زهرا هم برش میسازه تا مولا هست تنها هم خودش نمیبازه تا مولا هست تنها هم خودش نمیبازه دلوی همه پا به پای شهیدات صدای همه تو صدای شهیدات دلوی همه پا به پای شهیدات صدای همه تو صدای شهیدات نگوی همه به نگوی شهیدات اسم توه رو لبای شهیدات غیر عشقت نمیدونم غیر اسمت نمیخونم مهربون جون جواده از در خونت نرونم جونم وای عمرم بیتابم برای دیداره جونم برای دیداره سر باز کبیرا عین باغه ای ترون داغ داغه باز کبیرا عین باغه ای ترون داغ داغه هدیه امام رضا از دست شاه چراغه جونم وای عمرم بیتابم برای دیداره سر میفتم به پای دوباره ای پسر موسی بن جعفر امام رضا کیه از تو بیتر ای پسر آقا فدای اسم قشنگت ای آینه زهرای اطهر ای امام مهربون یه شب وقتی پشت پنجره فولاده یه شب وقتی پشت پنجره فولاده دیدی داریم جون میدیم برای اولاده دیدی داریم جون میدیم برای اولاده خشکی دل ها رو دریا کردی شور قیامتی برپا کردی خشکی دل ها رو دریا کردی شور قیامتی برپا کردی میدونم ای آقا جونم امشو کرب و بلامون رو امضا کردی هر کی با حسین یالو کربلا میریم شالو هر کی با حسین یالله کربلا میریم شالله هر کی از کربلاشه از رضا میگیره والله جونم وای عمرم بیتابم برای دیداره جونم عمرم بیتابم
سر میذارم ای پسره آقا فدای اسم قشنگه ای آینه زهرای اطهر ای امام مهربون جد صاحب الزمان ای امام جونم وای عمرم بیتابم برای دیداره سر میذارم میفتم به پای دوباره یه شهر وقتی پشت پنجره فولاده دیدی داری جون میدیم برای اولاده خشکی دل ها رو دریا کردی شور قیامتی بر پا کردی میدونم ای آقا جونم شو کرب و بلامونو امضا کردی هر کی با حسین یالا کربلا میره انشالله هر کی با حسین یالا کربلا میره انشالله هر کی اذن کربلاشه از رضا میگیره بالا هر کی اذن کربلاشه از رضا میگیره بالا هر کی با حسین یالا کربلا میره انشالله هر کی با هر کی با حسین یالا هر کی از کربلاشه از رضا جونم با عمرم بیتابم برای دیداره جونم سر می هر کی با حسین یالا هر کی با حسین یالا کربلا انشالله هر کی با حسین یالا علی خدا مشغول خلقت بود آدم را همان لحظه علی در مسجد حنانه کفشش را رفو می کرد علی